هناك الكثير من الأسماء التي لا تصلح للعب مع المنتخب الوطني الجزائري حاليا في التشكيلة الأساسية. نتكلم عن التشكيلة الأساسية. ذكرت محرز في الحصة أكيد الماضية. مع كل الاحترام محمد لمحرز ولتاريخ محرز. نتكلم احنا المنتخب اسمه منتخب وطني، ماشي شرعية ثورية تلعب لانك كنت محرز سجلت هدف امام نيجيريا في نصف نهائي كاس افريقيا 2019 ولا لانك كنت تلعب في مانشستر سيتي. تمحرز لما تاتي للمنتخب من حقك انك نعطيك الفرصة تلعب كاساسي، ولكن مباراه، مباراتين، ثلاث مباريات، اربع مباريات ما راكش تقدم لي المطلوب لا هجوميا ولا دفاعيا وراك عالة على المنتخب. تريح محمد دكه، نسحقوا الخبرة تاعك، نسحقوا المهارات تاعك في اخر ربع ساعه، اخر 20 دقيقه، تكون عندك فرصه، يكون عندك دور اقل. اما اساسي، نتكلم على رايي انا محمد، اساسي مستحيل رياض محرز يكون كاساسي الان في المنتخب الوطني الجزائري.